واجہ سوالی۔ ہاں، بگوش۔ تو گپیا صحیح ہے؟ ہاں، بارے۔ ما باندا روگا ہیں فیصلہ یا۔ اچھا، فیصلہ یا؟ ہاو، ہاو، مردے و جنے مڑتگاں۔ چطور مڑتگاں؟ ای وڑا مڑتگاں کہ مرد لہتے نکینک داشتا۔ ہاں۔ نکینک داشتا کہ اشانی ما ہیکاں پر نازاں۔ اچھا۔ اے بلے چیپک با، ما چیپکاں بہا کناں۔ ہاں۔ نو جان شریں تعلیم والا جنینا گوشتے تو اے نشتگے ہیک پر نازے، ہاں۔ تو پما مردے نبے۔ نو آئی نو کوہنیں مردمے آ بغیر نکینکا نبی، یکوئی شانی خاندانی آ نا، ہاں۔ ککڑ داشتا۔ ہاں۔ نو شا منا لوٹائیں تا میں فیصلہ ہے بکنو، جن گوشی میں مردا نظیراں نا۔ اچھا۔ ما شانی باندا فیصلہ ہے روگایاں۔ اچھا، تو فیصلہ ہے روگا ہے؟ ہو۔ تو فیصلہ روگا، منی کئی سون برات بم۔ انو برات نہ بن، تو برو آدینکی بزور بازار منی واسطہ۔ ہاں۔ بلے شریں آدینکی بکنے کہ منا ظاہر بکن۔ من تی ریشاں وزمائی جناں، چو منا روب نے نا۔ ہاں۔ شریں ریشاں ما اسپیت، اسپیت آنا، اسپیت کنگاں بلے سیاہ باں۔ من چو کمو جلوہ دار تر باں، شاید منی گپاں بلکہ زیراں نا۔ ہاں، تو فیصلہ روگا ہے؟ ہاو۔ شریں بلے آدینکی کنے منا ظاہر بکن۔ بس شریں، شریں۔ آدینکو مرچاں کوراں۔ ہاں، واجہ سوالی تو آدینک زو۔ دوشی ما سجے بازار گول ہے۔ بلے چوشیں آدینک نہیں کہ ترا ظاہر بکن۔ اش آدینک من چاری، ا منا ظاہر کنگا ہے۔ او، ناسرپد، چمیشا بازار مردم وتی نام کتا سوالوک، ترا ہوش مانی۔ اودا آدینک ترا ظاہر کن، ادے کارے منا ظاہر کن۔ ناسرپد، چمیشا ترا مردم سانگا زیرن، ترا دوکا دیاں، ترا ہوش مانی۔ برو بیار بابا، اودا ترا ظاہر کن، ادا منا۔ او، او، منا۔ منا ظاہر کن، ترے نہ کتا۔ دگہ گوس بخش تو حال احوالاں بدے۔ حال احوال برابر ہے، ما سمے ویڈیو دیتگا پلاٹانی۔ ہو۔ اے جاگہ الحمدللہ سمے وشیں۔ ہو، ہو۔ نو سما ما اتکگوں جاگہ اتنے واسطہ سما مارا پلاٹ ملاٹی بھی دے، سما مطلب میں گوا بٹائے گو بارے سما چیس آوا۔ پلاٹ دے گا، منی کو چو چوٹائے گو۔ چونیا زانے تو گوس بخش ہنو ما یا پیکج ایر کتا۔ اچھا۔ پلاٹ ما قیمت کتا 3 لکھ و 50، 300 گزاں۔ پرچہ یہ پیکج بلکہ یا مائی واسطہ ما داتا، ہنو شما زانے تربت 3 لکھ و 50 زمین نرسی۔ یہ ما پیکج کتا کہ قوم زورت بکا، ہنو تنگ دستی قوم کرا اوڑا زر نے، جاگہ ہوں تنگ کا نیست نے۔ ماشتا بلی زیراں۔ پدا بھی شما کم و باز انگو آگو بلی گو بٹائے گو۔ وائی شبی محمد تک مٹائی گو جا۔ ہاں، پروانی تک مٹائی ہے، الگ کنے تو چرا ٹیلاں تیگا دیے۔ یہ چیزا فکر مکا ہو۔ انسان صحیح ہے۔ پدا گواتا دے چو گوات۔ گوات برابر ہے، ہو۔ منی اللہ تو رانو واب گر گئی۔ اے اللہ، والا واب گر۔ گوات وش کشگی۔ گوات برابر ہے، ہو۔ چونے کوش، وش والی؟ وش کشگا۔ گندے؟ یار، پنکھے، فریج، اے سی ضرورت نہیں۔ ضرورت نہیں۔ اے سی ضرورت نہیں، صحیح کچھ ہے، ہو۔ ہاں، اے سی ضرورت نہیں، ہو۔ سردی۔ او، گلیں چاروکاں، شما ہر یک پلاٹ زورے بیائے کہ اے ماہی واسطہ ما پیکج کتا، اے ٹرمینل گوزے 5 منٹ فاصلہ ہے، جالگ چیراں پیسرا ما ویڈیو داتگاں اور ما وتی کانٹیکٹ نمبر آؤں شمارا پدا گوشن کو، زبانی ہوں گوشنی کو۔ اچھا، 03208232656۔ آ دومی کانٹیکٹ نمبر میں اے وڑا ایں، 03314086678۔ ہر کس زوری پلاٹ ادا بیائے، ما 24 گھنٹہ ادا نشتگے، اے کڈو میں بلوچی دفتر ما کتا۔ ادا ہر وقت میں بزاں دفتر ہیں ہو، ہمیں دش ما ادا ہر ٹائم موجود ہیں اور میں کانٹیکٹ نمبر ہمیشہ۔ اور گلیں چاروکاں، اے پلاٹن واسطہ دلجم بے، کتونی والا شما چو زورے، کتونی ہم ٹرانسفر کرے، وتی ناما کنے، او ما شمارا ڈائریکٹ کتونیاں دیے۔ سلامت بات ہے۔